سلام زخبركم تعزبتي نلومي شوعات لكاتي استدلوا زينا مسنادو حزنا لكم قرمنا لنا مكتلكم بخبر زقدم إرمياس قبرلو عليه بقدامنت أرئيساتو على ما معلتي ايفال لمهن شابدك نسيو بدرجة هجر تخبيرا تكالات وهابت أقلود كتما باتا أن قاديان زخر فانكل نمين قاد تدالين أب المهميمة لمع جرادين أحمد زنفرتاتن زتابوتي تركبوا له روسيان إيرانن بزي فقط من قصة سوريا أب تهجر نزقبرنا يدق متقطاو تغيمنو أب دسي تاوان من قد قاد مدري لألي 247 مويتهم كونو هم زخولو تقليتو بريزيدنت فنزويلا هجرو في الرياض مشهد أن دادي كم زي تقوارتو قليتو على ما معلتي ايفال لمهن شابدك نسيو بدرجة هجر تخبيرا وكيل إرنا دانيال ولدو نزدالو تبطبالو دانايت قبريهوت كتقربايا أهجراوي معلتي ايفال لمهن شابدك انستيو مبقع مهن شابدك انستيو بوليتيكاوي مرقت إناي بزبلتيما بدرجة هجر تمالي شدوشة لكاتي تاباس مرات تذكيرا أبتي لعلوت سبسلطان منغستن هاجراوين محبراتن زترخبلو أقاطامي عدم منبر حماد ويزرو تخا تسفا ميكائيل إذا علت ننوح إوان بدرجة هاجر زتقالسنا لو موقاد مخن شابدك أنستيو نبريا نبرك نقبروك علينا أتولى يا دحر مبال نتي زكاية صعري أب قداي كشبوت راكي تدرته أب كله قبل عليدك أنستيو زقاتم ألوتاوي قداي لمدتات كخونن وهدات كلن زملكتن أكالات كهلون تلابع منستر تعنا أمينة نور حسين بوجنا كشبو قالن ستيتي ننوح إوان أب حبرة سب سريتو زتسان حب مخانو نمو قادو حيال صاري دقاقيم كام بسعاخا محداسن تواهيد كام مسرحن كم زدلي حبيرا كشبو قالن ستيتي كساب كلتشحن سالاسان بخلن هاجرات عالم كوجد أب شوتوتات زلاق معبالة سفير زولو مخانو زتغسات منستر أمينة إيرترا بعتو بتسرحالو مهلاوا بمبره بفلاي دق أنستيو نتزحالو فوق السقاي أب لعلي دق أنخي دقنت أني عنك كالسات أوعا أوها هذه تكالات ودب حبرات هاجرات عب إيرترا ميس سوزان نقونكي بقدعة كشبه دك أنستيوم سابكل تشحن سالاسان نازيرو نمورادو بدرجة علم توت إنو زولو مدب كون مقبار منغستي إيرترا بموهاد كلن زملكتن أكالات نزقوب رزولو تعري موقيسا إيرترا مخن شاب دك أنستيوم نموقاد أب كل تشحن شوعتن زوجاتو أواج قصري 258 نزبا كل تشحن شوعتن بقبر تسرحلو مهلاوا يفلت هزبو جنبار حرنة إرترا أب ورحلة كاتيت شحنت شاء تمتن تسعان أب باطعن كوابيان عريدون نزنبرا جزيف سرايت مجزات إثيوبيا فنكلو نكتما باطع حارة بموطع بري حرنة زخفتلو سرحت فنكل إنه مبل 12 عامتو أن ذكر له أوان بتحو كم تلمود دما بالعود كما تصادفوه مدلوات ككات أنحلو كم أكل نزي أب كتما باطع زركبات كالات وهابتي أقللوت زدلي مدلوات غيرنا لوا وكيل إرنا محاربة لين زدالو تاب شويت قبر برهان كتقربايا وننت أب كتما باطع زركبات كالات وهابتا أقلقلوت ننقادان زخر مبل 28 عامت سرحيت فنكل نمئنقاد زادل قربات بمملأن واقاتات بمنكاين تدالو مهلاون مئرين قليتهم كل جزية تقبلت كاشين خمس أول سرح كل جزية وراينا نحنا وراينا نزو وراي زخاء كل جزية أخات سخاء تقبله نعم ويلكن أول زقبانا كل تدالينا نزلنا صقمي بنا سلذي بتبعال صبوا على القوانين الناس رحنا من نبر نحنا بوجنا ملوء مدلوا جرنا نهزبين عماويل كن عقب نقاشنا خاطنا حجوس تدعينا خمدلنا خبر فوت بس نايز حلف عمت بمود دار وقتات مقبل مستن كم أون مدركسي كسب 500 مئة زبطح من كيجيرون كم زلوا زحبرتهم وهب تريتو دروبر كزبالو نقادن كأتو جميرهم مهلاهم أبريهم كل غريبنا هنا سبيزانا جزينا حسينا جزينا كل لنا حنت الجودة ليه لو استيسوت بالعوين أقدرنا نحن زي سبيزا قديرنا لها أمنيستر توريزم زوا سميناو كي بحر حلاف جنفر فؤاد سرحن مقصر تكالاتن أتو موسى إبراهيم أبزهب حبريتا عمت متزكايت سنبل زخر سرهيت فنكل أما بعبال زبيتاو توريزم عبا أستواصو سلازلوا لنقاريان زبقا تصف أقللوت نمحاب عبتن وهابتا أقللوت تكالات قوسقواساتن مقصرن ككايد كم تسنحب بمقلات أواقاتا تجير زولو من كيناتو مرأيا كم زخوانا قليتو إذا خمزيلن كلون أبديسيتات حاراتن شخصي إدن عودت كقبرون لزيدالي نقاريان جلابو تدالين كم زلوا نتو مسدرام زمتو دما عواقا جيست هاوس كنزلو أتو موسى إبراهيم أبريهو كلهم تنتكالات وعطا أقل توريزم زبهالا هوتيلات محرف أقايش نايس درابيت هوتيلات جيست هاوس مالتيو بيت مقبل مستن
ቤት መግቢ ቤት ቁርሲ ከምኡውን መዘናግዒ ማእከላት ፍለካ ናይ ቱሪስት ጀላቡና ኣለዋና ዘናይ ቱሪስት ጀላቡ ንደሴ ሸኽሲዒት ክዛወር ዝደሊ ይኹን ወይ ክኒዩ ናፍተን በቆዳት ደሴታት እዚአን እውን ድልዋት እየን ዘለዋኒ ዝመፅእ ዘሎ ጋሻ ኣገልግሎት ንክህባ ማለት እዩ ጋሻና ኩሉ ግዜ ከምቲ ልሙድ ዓመት ነዚ ክቡር በዓል ንምንጋድ ካብ ዝተፈላለዩ ኩርናዓት ሃገርና ካብ ደገን ብቐፃሊ ዝነግድዎ ንግደት ናይ ከተማ ባፅዕ ስለ ዝኾነ ንሕና እውን ነዚ ትካላት ወሃብቲ ኣገልግሎት ብዝለዓለ ተዳልየና ንኹም ዘለዋ እየን ክሕብ ዝኽሪ መበል 28 ዓመት ስርሒት ፈንቅል ብስራት ሓርነት ብዝብል ቴማ ካብ ዕለት 9 ክሳብ 11 ለካቲት ክትፅንበል ምዃኑ ይፍለጥ ኣብ እማም ልምዓት ጀራዲን ኣሕምልትን ፍረታትን ዝተባበ ውፅኢት ስለዝተረኽቦ ኣብ ምምላእ ጠለባቶምን ኪኑውን ዓብ ኣስተዋፅኦ ይገብር ከም ዘሎ ነበርቲ ነይሪና ገሊፆም ኣቐዲሙ ኣብቲ ከባቢ ዝካየድ ንጥፈታት ጀራዲን ስለዘይነበረ ካብ ካልእ ከባቢታት ዝመፅእ ኣሕምልትን ፍረታትን ይጥቀሙ ምንባሮም ንሱ ድማ ክብሪ ዋጋታት የስዕበሎም ምንባሩ ዝጠቐሰቶም ወሃብቲ ርእቶ ባዕላቶም ከልምዑ ካብ ዝጅምሩ ግን ኣብ ርእስቲ ጠለባቶም ብቐረባን ብርትዓዊ ዋጋን ከማሉ ምብቋም ዓብ ተመክሮውን ከም ዝቐሰሙ ሓቢሮም ኣብ ከባቢ እማሃሚመ 18 ሄክታር በጀራዲን ይለምዕ ከም ዘሎ ዝሓበረ ሓላፊ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ሕርሻ ኣብ ዞባ ቅሮራ መንእሰይ ኣድም ሳልሕ ንኣልማዓቲ ጀራዲን ናይ ዘርእን ጸረ ባልዕ መድሃኒትን ብነጻ ከም ዝዕደሉ ሓቢሩ ኣልማዓቲ ኣብ ዝሃቦ ርእቶ ብጨንፈር ሚኒስትሪ ሕርሻ ንዝወሃቦ ምኽርን ዝግበረሎም ደገፍን ድሕሪ ምምጓስ ጨዋምነት ገለ ቦታታት ካብ ቀንዲ ብድሆታቶም ምዃኑ ብምጥቃስ ንምቕያሩ ናይ ማሽነሪ ሓገዝ ክግበረሎም ተላብዮም ኣብ ገማግም ደንደስ ሩባ እማሃሚመ ካብ ኣሕምልቲ ኮሚደረ ሽጉርቲ ጉዕ በርበረ ዱባ ምሉኽያ ባምያን ካልእን ካብ ፍረታት ድማ ተምሪ ለሚን ዘይቱንን ብርጭቕን ከም ዝለምዕ እቲ ዝተረኽቦ ሓበሬታ የመልክት ንተምሃሮ ኣብ ከተማ ዓዲ ቀይሕ ተደኪኑ ዝርከብ ኮሌጅ ጥበባትን ማሕበራዊ ስነ ፍልጠትን ኮሌጅ ንግድን ስነ ቁጠባን ኣብ ሕጊ ዘተኮረ ኣስተምህሮ ተዋሂቡ ኣብቲ መምህራንን ኣለይቱን እውን ዝተሳተፉ ኣስተምህሮ ኣዛዚ ፖሊስ ዞባ ደቡብ ኮሎኔል ዘሚካኤል ተኽልያ ንተልእኾን ዕማማትን ፖሊስ ብሰፊሑ ድሕሪ ምብራህ ተምሃሮ ጎኒ ኣካዳማዊ ትምህርቶም ንቕሓቶም ኣብ ሕጊ ብምዕባይ ምትሕባሮም ምስ ፖሊስ ከዛይዱ ኣዘኻኺሩ ኣዛዚት መደበር ፖሊስ ንዞባ ዓዲ ቀይሕ ተለንቲ ሓረጉ መንግስቲ ኣቦገና ተምሃሮ ብሕግን ስነ ምግባርን ክመላለሱን ኣብ ትምህርቶም ተወዳዳርትን ኣብነታውያን ክኾኑ ትፅቢት ሕብረተሰብ ምዃኑ ብምሕባር ኣብ ምክልኻል ገበንን ሓደጋታት ትራፊክን ብንቕሓት ክዋሱ ፀዊዓ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሓላፊ ምክልኻል ገበን ዞባ ደቡብ ሜጀር ወልዱ ዘወልዲን ተቐማጦ ዓዱ ኸላ ኣብ ዝሃቦ ኣስተምህሮ እቲ መሰረት ካብ ስድራ ቤት ስለዝኾነ ወለዲ ባህርያት ደቆም ብግቡእ ክከታተሉን ኣርአያ ኮይኖም ካብ ሕማቕ ስነ ምግባር ክኣልዩን ተላብዮም ኣዛዚ መደበር ፖሊስ ፎሮ ካፒቴን በራኺት ተኽለማርያም ምስ ነበርቲ ሓውሲ ከተማ ፎሮ ኣብ ዝገበሮ ርክብ ድማ ቁፅሪ ሕጊ ትራፊክ ዝጥሕሱ መራሕቲ መካይን እናዛይደ ይመፅእ ስለ ዘሎ ዜጋታት ጥንቃቐ ከዘውትሩ ብምጥቃስ ፖሊስ ሰላምን ፀጥታን ከባቢኡ ንምውሓስ ኣብ ዝግበር ዕማም ፃዕርታቱ ከበርኽን ባህላዊ ክብርታቱ ዓቂቡ ብስኒት ክነብርን ኣዘኻኺሩ ዝኸበርኩም ተዓዘብቲ ስዕቡ ዝቐርብ ዜና ውፅእ ሃገራት እዩ روسيان إيرانن بزي أفلطون فقادن منجست سوريا أبتها هجر نزجبر نايدج متأتاو دقيما تقايمنو بريزيدنتات كلتين هجرات بشدة شلكاتيت أبزك كيدو ناي تليفون ركب منجست سوريا زيف كدون زي فلطون متأتاو متحصلوا لونة مخان بمحبار هجرات معراب زك كيدو زلوا تدرو سرحت كقارصة كم تسوى تغلحو يخون بركلت يوم مرحتي جبر شبرة نمكلاس أب زوا مأكلاي مبرق بحفشة سوريا ما بفلاي نزكايد متحجاز كم زد الجفاف لتوم قلولاو سوريا بسلام كعرف عرتات زكايدا زلوا روسيان إيرانن نتبغسو كم زقطلو أبتركب جليسان بشدة شلكاتيت أب دسيت هوان بستخصة شدة شنت 4 ريكتر من قطقات مدري لعل 247 مويتهم كخونو كم زغلو يقال حلو بمسرت حبريتا سب مزي مدحان هيوت نايتا دسيت بزي أب ودوايت كتما هوليان زقات محدقة زاقيت حموش سبات ماتهم كم تراغت زترفو جن بفرس راس تدابيهم كم زلو تفليتو بسنكتي حدقة وتعطينياتها زركبوهم لعل كل تمتن اسران كالوت كم زقصلو زملكتو تبصبات أب تحت ورتي كبير أنوات كم زورد أرديهم قديات بهوت نمدحان حيال صرحيتي كايد كم زلون تحبيرو إذا هم جلون كله نلقى حدا سومن
ድሕረ ምንቅጥቃጣት ክኽሰት ከም ዝኽእል ግምታት ስለ ዘሎ ክሳራታት ከይብል ስግኣት ሜትሮሎጂ ከም ዘሎ ይግለጽ። ኣብ ደሴት ታይዋን ዝሓለፈ ሰሙን ብዘጋጠመ 6.1 ሬክተር ምንቅጥቃጥ ምድሪ ንዋታዊ ክሳራ ከም ዝወረደ ይዝከር። ፕሬዚደንት ቬኔዙዌላ ኒኮላስ ማዱሮ ምምሕዳር ዋሽንግተን ኣብ ልዕሊ ሃገሩ ከጽንዖ ወጢኑ ዘሎ ተወሳኺ እገዳታት ኣብ ልዕሊ ፍርያትን መሸጣ ነዳዲ ሃገሩ ዘምጽኦ ለውጢ ከም ዘየላ ኣፍሊጡ። ፕሬዚደንት ማዱሮ ብ5 ለካቲት ምስ ኣብ ቬኔዙዌላ ምብጻሕ ዝፈጸመ ዋና ጸሓፊ ውድብ ሃገራት ኣፍረይቲ ነዳዲ ማለት ኦፔክ ድሕሪ ዝተኻየደ ርክብ ኣብ ዝሃቦ ሓበራዊ ጋዜጣዊ መግለጺ ቬኔዙዌላ ንዝኾነ ብግዳም ዝመጻ ተጻብኦ ከም እትብድሆ ዘማትእ ከም ዘየላ ነጺሩ። ሰራዊት ቬኔዙዌላ ኣብ ልዕሊ መንግስቲ ፕሬዚደንት ማዱሮ ዕልዋ ክፍጽም ይኽእል እዩ ክብል ዝገለጸ ሚኒስተር ሬክስ ቲለርሰን ሃገሩ ኣብ ልዕሊ ጽላት ነዳዲ ቬኔዙዌላ እገዳታት ከተጽንዕ ተኽእሎታት ከም ዘሎ ኣተንቢሁ። ኣሜሪካ ንፍልስጤማውያን ክትህቦ ዝጸንሐት ሰብኣዊ ሓገዛ ድሕሪ ምቁራጻ ማሕበረ ቁጠባዊ ሳዕቤናቱ ክርአ ከም ዝጀመረ ተገሊጹ። ድሕርቲ ዝተወስደ ስጉምቲ ኣብ ዶባት ዮርዳኖስ፣ ሊባኖስን ሶርያን ዝርከቡ ልዕሊ 5 ሚልዮን ፍልስጤማውያን ስደተኛታት ብሕጽረት መሰረታዊ ጠለባት ህይወት ተጸጊሞም ምህላዎም ወኪል ረድኤት ሕብራት ሃገራት ብ7 ለካቲት ኣፍሊጡ። ኣሜሪካ ንፍልስጤማውያን ክትህቦ ዝጸንሐት ሰብኣዊ ሓገዛት ብ125 ሚልዮን ዶላር ከተጉድሎ ምውሳና ዝፍለጥ እዩ። ብኣንጻር እዚ ናይ ኣሜሪካ ስጉምቲ ኤውሮጳዊ ሕብረት ንፍልስጤማውያን ሓገዝ ክህብ ምዃኑ ይግለጽ ኣሎ። ኣሜሪካን ፔሩን ኣንጻር ምስጋር ኣጸፋረስ ብሓባር ክሰርሓ ተሰማምዐን። እቲ ስምምዕ ኣብ ሃገራት ላቲን ኣሜሪካ ዑደት ዘካየድ ዘሎ ጸሓፊ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ሬክስ ቲለርሰን ብ6 ለካቲት ምስ ሰበስልጣን ፔሩ ኣብ ዘካየዶ ርክብ ተበጺሑ። እዚ ስምምዕ እዚ ሒደት መዓልታት ድሕርቲ ፕሬዚደንት ኣሜሪካ ሮናልድ ትራምፕ ገለ ሃገራት ኣብ ቃልሲ ምስጋር ኣጸፋረስ ከም ዘይተሓባበረ ምውቃስ እዩ ዝኽተም ዘሎ። ሃገሩ ምስ ሜክሲኮ ኣብ ተመሳሳሊ ጉዳይ ከም ተዘራረበት ዝሓበረ ሚኒስተር ቲለርሰን ምስ ኮሎምቢያውን ስምምዕ ክትክትም ዘለዎ ትጽቢት ገሊጹ ኣሎ። ኤኳዶር ኣብ ኤምባሲያ ኣብ ዓባይ ብሪጣንያ ተዓቂቡ ንዝርከብ መስራቲ መርበብ ሓበሬታ ዊኪሊክስ ጁሊያን ኣሳንጅ ኣሕሊፋ ከም ዘይትህቦ ኣፍሊጣ። እታ ሃገር ነዚ ትገልጽ ዘላ ላዕለዋይ ቤት ፍርዲ ብሪጣንያ ንጉዳይ ኣሳንጅ ኣመልኪቱ ዝመጽእ 13 ለካቲት ውሳነ ክህብ ምዃኑ ድሕሪ ምሕባር እዩ። ፕሬዚደንት ኤኳዶር ለኒና ሙርኖ ሃገሩ ኣብ ልዕሊ ኣሳንጅ ንዝመጽእ ተጻብኦ ክትገብሮ ንጸንሐት ናይ ምክልኻል ስራሕ ከም እትቕጽሎ ብ6 ለካቲት ኣረዲዩ። ኤኳዶር ኣብ ለንደን ኣብ ዝርከብ ኤምባሲያ ተዓቂቡ ንዘሎ ኣውስትራልያዊ ጁሊያን ኣሳንጅ ብወግዒ ዜግነት ከም ዝሃበቶ ይፍለጥ። ኣሳንጅ ሓያሎ ምስጢራዊ ሰነዳት ኣሜሪካ ድሕሪ ምቅልዑ ንኣስታት 6 ዓመታት ኣብቲ ኤምባሲ ተዓቂቡ ከም ዘሎ ጸብጻባት የረድኡ። ኣሜሪካን ሩስያን ኣብ ዝመጽእ ወርሒ መጋቢት ናይ ዝውንንኦ ስትራቴጂካዊ ኒኩለሳዊ ኣጽዋር ሙሉእ ሓበሬታ ክለዋወጣ ምዃንን ኣፈኛ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ብ6 ለካቲት ኣፍሊጣ። እቲ ምልዋጥ ሓበሬታ ብመሰረት ኣብ 2011 ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝተኣትወ ስምምዕ ምጉዳል ስትራቴጂካዊ ኣጽዋር ከም ዝካየድ እታ ኣፈኛ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ኣነጺራ። በዚ ድማ ኣሜሪካን ሩስያን እቲ ስትራቴጂካዊ ኣጽዋር ዘለዎ ማዓስከራትን ካልእ ቦታታትን ዝምልከት ሓበሬታ ኣብ ርእሲ ምልዋጥ ንህላወን ኣቃውማን ናይቲ ኣጽዋር ክምርምራ ከምኡውን ሃንደበታዊ ምብጻሕ ከካይዳ ክኽእላ እየን። ብዘይካዚ ክልቲአን ሃገራት ቁጥሪ ዘለዎ ኒኩለሳዊ ኣጽዋር ከም ዘየጉድላ ይግለጽ ኣሎ። እቲ ስምምዕ ምጉዳል ስትራቴጂካዊ ኣጽዋር እንተወሓደ ክሳብ 2021 ኣብ ባይታ ክስራሓሉ ትጽቢት ከም ዝግበር ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይሕብሩ። እንተኾነ ግን ንሩስያን ቻይናን ከም ቀንዲ መቐናቐንቲ ሓይልታት ዝገለጸ ምምሕዳር ዋሽንግተን ወታደራዊ ዓቕሚ ብሓፈሻ ኒኩለሳዊ ዕጥቂ ሃገሩ ድማ ብፍላይ ንምድልዳል ሓድሽ ወታደራዊ ስትራቴጂ ነዲፉ ምህላው ይፍለጥ። ቻይና ብደረጃ ዓለም ናይ ፈለማ ዝኾነት ናይ መጓዓዝያ መራሒ ኣልቦ ነፋሪት ንፈተነ ኣብቅዓ። እዛ ኣብ ሰዓት 100 ኪሎ ሜትር እትጓዓዝ ነፋሪት ብ6 ለካቲት ኣብ ክልል ኣየር ኣውራጃ ግዋንዙ ዕውት ፈተነ ከም ዘካየደ ተፈሊጡ። ነዛ ሓደ ሰብ ተሳፍር ነፋሪት ዝሰርሐ ኩባንያ ኢሃንግ ተወሳኺ ተመሳሰልቲ ነፈርቲ ክሰርሕ ከም ዝፀዓር ሓቢሩ ኣሎ። ብምዕባል ናይ ውግእ ነፈርቲ ያሬታ ምዕባል ናይ ውግእ መራሒ ኣልቦ ነፈርቲ ልሙድ እናኾነ ይመጽእ ምህላው ዝፍለጥ ኮይኑ ምስራሕ መራሒ ኣልቦ ናይ መጓዓዝያ ነፈርቲ ግን እዚ ናይ ፈለማ ምዃኑ ጸብጻባት ይጠቕሱ። ብ6 ለካቲት ኣብ ጃካርታ ኢንዶኔዥያ ብዘጋጠመ ሓደጋ ዕለቕልቕ ኣሽሓት ነበርቲ ናብ ውሑስ ከባቢ ከም ዝጋብዙ ከም እተገብረ ንሰብ መዚ ሲቪላዊ ድሕነት ብምጥቃስ ማዕከናት ዜና ቃልሕን።
እቲ ሓደጋ ኣብ በሪኽ ከባቢታት ኢንዶኔዥያ ዝርከብ መኽዘኒታት ማይ ንተኸታታሊ መዓልታት ብዝወቕዐ ዝናብ መሊኡ ብምፍሳሱ ከም ተኸስተ ሰመዚ ናይታ ከተማ ሓቢሮም ብዘይካዚ ንተኸታታሊ መዓልታት ዝወቕዐ ብርቱዕ ዝናብን ንሱ ዘስዓቦ ሓደጋ ምህማም መሬትን ኣብ ከባቢ ከተማ ጃካርታ ኣብ ዝርከቡ ዓድታት ሰብኣዊ ንዋታውን ኣከባቢያውን ኣንወት ከም ዝወረደ ተገሊጹ ዛጊት በቲ ሓደጋታት 5 ሰባት ከም ዝሞቱን ማሕበረ ቁጠባዊ ጸገማት ከም ዝሰዓበን እዮም ሰመዚ ኢንዶኔዥያ ዝሕብሩ ኣብ 2007 ኣብ ከተማ ጃካርታ ብዘጋጠመ ተመሳሳሊ ባህርያዊ ሓደጋ ልዕሊ 50 ሰባት ምማቶም ጸብጸባት ይጠቕሱ ዝኸበርኩም ተዓዘብቲ ዜና ብዝፍጸም ብሩኽ ናይ ስራሕ መዓልቲ سلام كم يسمعكم كبرات عزبت علتها وزينا سبورت انه تمالا بساعتها دحر قطري اب دبي زتخايد ناي زور وددر مال حداس كلوب كوفيديس وديو زتودادر دانيال تخلا هيمانوت زبلص تقدادماي ناي قدامي تمدرخ كوينو تشليمو ابزا مدرخ تقدادمتي بحبار كصاف تصامه كوا توصحوا قديمو اب زنبره ناي نتو كصوتا وددر مسكالوت 4 تقدادمتي بحبار زتطماطمه دانيال بدمر 5 نتو بمكابي تشلامي قحمال ابو مخان اب مدرخ كديب كيلوم ابزا مدرخ زياد چان تقدادمتي مخسب دبسايا مانيل قبر اغزابير مسكانتوم دايميشن داتا ابو مخان توداديروم ابزا مدرخ كلهم تقدادمتي بحبار كصاف تصامه كوصحوا خلو اب استخير حيال قصوتا وددر دما لونداو دايلان كرين ويغر ناي كلب لوتو جامبو يتعواتو خينو ابزا وددر زيا كالوت يرچان تقدادمتي مخسب دبساي امانيل قبر اغزابير مالا دايميشن داتا وديوم بتمساسل غزي كاب عوت امانيل مبل 24 مخسب دبساي مبل 30 ترتا بمحاسن وددرون فصيمم الله اب نايت 25 عام تقددما امانيل غارو اغزابير تشعاي كوينو يقصلالهم لومي تقدادمتي اب كالاي مدرخ 190 كيلومتر كيشوفونيهم بمهنات مبل 28 عامت بعد زخري سرعت فنقل 2018 فنقل بسرات ناصنت اب تحت زبل تمام اب ودوايت كتبا مصواع سفل سبورتاوي وددرات يكيرالو بز مسرتا وددر كعسو غرين استمزغبه وصيت من سنري غانتا دولفين بوليكان 3 بخلته جيميتون قيح كوكن 4 بارو حرغي غون حيل بحر بفصوم كل 5 4 سعرنن اميدا سنترال هوتيل ابست خير قطم تينس بايتا كاب هصانات ارميا سولومون امان عبد الله ناتنير سولومون كما كل سايمون ابراهام سيمول جيتان اسروم سولومون كاب دقنشتو ميكال ميلا طعم سارون دانيال قدام سلسته كوينوم بزي كازا وددر بشكلتا توما اخليلو ادريس زوبي سايمون سامسون ريدوان علي يعقوب ادم كوم دما فانيل تسواي كاب قدام اكساشاش كوتو خلو كاب ماكلوت حبن تصفى قبر موال تدروس لو هتحلفهم سيم جبراي ميكائيل جبريل سادار ابسودين كاب تمساسالي درجه امزغيبوم كاب حصانات شامبرهانه ساميل يحدغو ساميل عمر علي عثمان ايمن عبدون يناتان يوسفن كعوتو خلو بيدقان شدما ماكدا حيلا برودا سابتو مريم ليديا ريد سارون غرغش نور عبد القادر كا قدامت 5 كوينن وددرن فصيمن كمونا مونغو ساسا ديفيجن ابزكا زلو وددر فوتسال مغاطم تنسيرن لوانጫው فنقل منعتر زغاطما غانتاتا دما فغري نسري حملاي دسيت ودبنين كبرات عزبت على توزينا سبورت سابزي فتصم سلام